نحمده ونصلي على رسوله الكريم. اما بعد، برادران اسلام، عزیزان محترم، دوستاں عزیزاں، ما عبدالحکیم بگٹی دبئی ءَ ٹوکا کنگاں۔ منا کڑدے سنگتا اے مسئلہ باروا کلہی کھدا کہ ہمے بیانا کناں کہ جماعت نماز واسطہ پہ تکبیر کہ بیگیں، گڑا نمازیاں را تاں وختا کڑو بیگی، نماز پڑھگا پہ جکگی۔ تکبیر شروع ءَ گوں اواری ءَ کڑو بیگی جکگی نمازیاں را، یا تکبیر نیام ءَ، یا تکبیر آخر ءَ، یا کوئی خاصیں لفظے مؤذن ءَ چو تکبیر اندرا گوشتہ، گڑا ہما لفظ ءِ مطابق ءَ کڑو بیگی، یا اشی ءِ شرعی و فقہی حکم چیں، تاں ترتیب ءَ گوں کڑو بیگی، چو کہ مؤذن ءَ تکبیر گوشتہ۔ تہ اے سلسلہ ءَ منا ارادہ ایں کہ ایدا ہمے مسئلہ بیان کناں، چونا دہ مسلماناں را سمجھا بے کہ شرعی حکم ہمے باروا چی ایں۔ جماعت ءَ گوں نماز پڑھگ ضروری ایں، واجب ایں۔ ہر کسے ءَ کہ بغیر عذر ءَ گوں جماعت نماز اشتہ، ہماہی ءَ یک واجبے اشتہ۔ جماعت ءَ گوں نماز پڑھگ ءِ حکم قرآن مجید اندرا یہ ہندے ءَ ہمے حساب ءَ گوں آتکہ کہ اللہ تعالی فرمائتہ کہ اے مئی پیغمبر صلی اللہ علیہ وسلم، اگر کافرانی ترس بی، ہمے ترس لافا، ہمے جنگ میدانا، ہمودا نمازا پڑے پر پڑتی دگوں جماعتا، یعنی جنگ میدانا دے جماعت معاف نہ۔ تو چونکہ خوف نماز باروا، صلاة الخوف باروا، باقاعدہ یا قرآن مجید اندرا جماعت ترتیب بیان بیتہ، تہ اشی مطلب ہمیشیں کہ جماعت ءَ گوں نماز پڑھگ قرآن مجید ءَ ثابت ایں، اللہ تعالی حکم ایں۔ گڑ تو اللہ تعالی دومی ہندے ءَ فرمائتہ، وارکعوا مع الراکعین، رکوع کنوخاں گوں پجی ءَ رکوع ءَ کنے۔ مطلب تو وتی نماز ءَ ایکا پڑھے نا، جماعت ءَ گوں پڑھے۔ اے آیت ءَ دے مراد ہمیشیں کہ نماز ءِ جماعت ءَ گوں پڑھگ ءِ حکم بیگ ءَ ایں۔ حدیثانی اندرا دے باز تاکید ءَ گوں آتکئی ایں کہ نماز جماعت ءَ گوں پڑھگی۔ اگر کہ نزدیکا مسجد استیں تو مسجد اندرا جماعت ءَ گوں پڑھگی۔ اگر مسجداں دیر ہندے کارے کنگ ءَ ایں، وتی فصلے وٹ پاسو ایں، تو ہمودا آذانا داسہ چار مردے ہند بی ایں، جماعت ءَ گوں نمازا پڑھاں۔ اگر بریں مالاں چارینگاں دھنار، دو سئے دھنار یا ہند بی ایں، ہمودا جماعت ءَ گوں نمازا پڑھاں۔ یعنی اگر وتی لوگ اندر ایں، لوگ دیر نی مسیتا جا، تو وتی بچ انتی، برات انتی، وتی چک انتی، ضعیف آیاں، ہما کلاں رندا جکینی، جماعت ءَ گوں نمازا پڑھی۔ مسیتا دے درا دے ہر حالا جماعت ءَ گوں نمازا پڑھانی تہ آہی ءَ را 27 نماز ثواب ملی، اگر کہ ایکا پڑھتے تہ صرف یک نماز ثواب ملی۔ تہ نی ایدا مسئلہ ہمیشہ کہ نماز ءَ تہ جماعت ءَ گوں پڑھگ ءَ ایں، مسیت اندرا دے آتکئی ایں، نی آذان بیتہ، کسے ءَ سنت پڑھتگاں یا مسیت اندرا آتکہ دیتئی تکبیر شروع بیتہ۔ تہ نی ہمے پیشا اگر نشتئی ایں تہ تاں ٹیما کڑو بی۔ تہ اے سلسلہ ما یک حدیثے ہمرگیں آتکئی ایں کہ ہما یک سلسلہ یا ما پورا فیصلہ کنگ ایں، لیکن پدی سلسلانی فیصلہ اندرا اختلاف ایں۔ ہما سلسلہ کہ حدیثا فیصلہ کھدا، ہما ہمیشیں چوکہ صحیح بخاری حدیث نمبر 600 37 ءِ اندرا اتکا، عن ابی قتادة رضی اللہ عنہ قال، اے صحابی حضرت ابو قتادہ رضی اللہ عنہ فرمائنگیں، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، اذا اقیمت الصلاة فلا تقوموا حتى ترونی، چوکہ تکبیر گوشے جیسا تہ شا کڑو مویے دانکو کہ منا نیسو۔ چوکہ منا دیسو گڈ کڑو بیے۔ اے مسئلہ ہمرگ ہے کہ نبی صلی اللہ علیہ وسلم مسجد شریف و لوگ درمیانا صرف یک دیوارے ہے، یعنی ہما یکیں دیوار، یک پلوے آ جو مسیت دیوار بیگئے، دومی پلوا جو لوگ دیوار بیگئے، ہما دیوار دروازہ ہے۔ تہ نبی صلی اللہ علیہ وسلم آ سنت لوگ اندر پڑھتا۔ گڑا اودا ژہ رندا تکبیر آواز انتظار فرمائیت نبی صلی اللہ علیہ وسلم۔ چوکہ حضرت بلال رضی اللہ عنہ تکبیر شروع کت، تہ گڑا نبی صلی اللہ علیہ وسلم وتی حجرہ شریفہ ژہ درکت۔ تہ تکبیر کہ شروع بیگئے، تہ کس اندری جماعتی نبی صلی اللہ علیہ وسلم نگندگئے تاں۔ چوکہ نبی صلی اللہ علیہ وسلم دروازہ درکتیں مسیت پلوا، گڈ آہان دیت کہ نی نبی صلی اللہ علیہ وسلم پجدہ۔ تہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ بلال کہ تکبیرا گوشگئے من تہ کمرہ اندراں، تہ آ ٹیما کڑو مویے۔ چوکہ ما اتکو کمرہ دروازہ درکتو مسیت پلوا پیدگاں منا دیتو گڈ کڑو بیے۔ شوئے کڑو بیگ ٹیم صرف ہمیشہ کہ چوکہ منا گندے۔ تہ ایدا ژہ اے حکم بالکل واضح بیتا، کوئی اختلاف نیستیں، صحیح حدیثا ژہ ثابتیں کہ اگر پیش امامے ہمرگا کسائیں حجرہ اندرا ہمودا سنتاں پڑھگئیں، ہمودا تلاوتا کنگئیں، انگو جماعتی آں ژہ پدھر نئیں، یا مثال طور محراب اوٹیں، ہمودا نشتو تلاوتے کنگئیں، جماعتی گندگا نیتی، تہ نی تکبیر شروع بیتا کوئی دی مسیتے آک۔ تہ دانکو کہ ہمے پیش امام وتی قرآن مجید ایر کھدو، تلاوت اشتو، تکبیر اش کھدو، کڑو بیتو انگو جماعتی یعنی پلوا پدھر نویتہ، دانکو جماعتی آں کڑو بیگی نہ۔ چوکہ ہمے پیش امام پدھر بیتہ جکھدہ، چیاں جماعتیاں دیثہ، تہ گڈ نی اشاں را کڑو بیگ اجازتیں، اشانی کڑو بیگ وخت ہمیشیں۔ وخت ہمیشیں کہ پیش اماما گنداں۔ دانکو پیش امام اوٹیں، دانکو کڑو مویاں۔ تہ اشی ء کوئی خاصیں ٹیم نیست نے۔ پیش امام اصل تکبیر شروع آ گوں پدر بیتہ تہ ہمے ٹیما کڑو بیاں جماعتی۔ اگر پیش امام تکبیر درمیانہ آتکو پدر بیتہ تہ ہمے ٹیما جماعتی کڑو بیاں۔ اگر تکبیر آخرا میں پیش امام آتکا تہ ہمے ٹیما کڑو بیاں جکاں۔ تہ اشی ء تہ کوئی حرفے سرا، کوئی لفظے سرا دار و مدار نہ، پیش امام ء گندگ ء سریں۔ اے ہمے صورت ء مہ کہ پیش امام مسیت ء اندرا آتکو پدھر نہ۔ نی مسئلہ دومی صورت ء گئے کہ پیش امام اصل آتکو مسیت ء اندرا پدھری ء نشتئی ہیں، قرآن ء پڑھگ ہیں، کہ استیں یا جکھری ہیں مسیت ء اندرا یا نشتئی ہیں مسیت ء اندرا، گند جی گئے جماعتی کل گندگاں تی۔ تہ نی تکبیر شروع بیتہ۔ نی تکبیر شروع بیتہ، پیش امام پیش آ جو مسیت اندر ہیں، کوئی اوٹیں ہندے آ نئے۔ تہ نی تاں ٹیما کڑو بیگی۔ ایدا کہ استیں تہ فقہاء، ائمہ، مجتہدین پنچ رایاں۔ ہر رایا والا وتی اجتہادا گوں، وتی اجتہادی صلاحیت ذریعہ گوں ہمے کوشش کھدا کہ ما ہما مسئلہ بیان کناں کہ کلا زیادہ مناسب بی، تاں ٹیما کڑو بی کلا زیادہ مناسب ہیں۔ اے اجتہادی فیصلہ ائمہ کراما ہمے وجہ جو کھدگاں کہ اے باروا نص صریح موجود نہ۔ کوئی ہمرگیں صریحیں حدیث، مرفوعیں حدیث ہمے باروا نہ کہ تاں ٹیما کڑو بیگی۔ تہ ہمے وجہ جا اے باروا علماء وتی اجتہاد ذریعہ گوں مختلفیں فیصلہ کھدگاں۔ مجموعی طورا پنچ رایا ائمہ کراما پیش کھدا۔ ہما پنچیں رایاں ما ایدا درج کنگاں۔ رایا نمبر 1، يقول المأموم إذا شرع المؤذن في الإقامة، أي بدايتها، اے رایا ہمیش کہ بس ہما کری مؤذنا تکبیر شروع کھدا کڑو بیگی۔ وهو رأي عمر بن عبد العزيز، اے رایا داتا عمر بن عبد العزيز رحمه الله، وسالم بن عبد الله، عبداللہ بن عمر بچ سالم رحمه الله دے ہمے رایا داتا، والزهري، امام زہری رحمه الله دے ہمے رایا داتا، وعطاء، و امام عطا رحمه الله دے ہمے رایا داتا، وأبي قلابة، و ابی قلابہ رحمه الله دے ہمے رایا داتا۔ اے کل تابعی آں۔ عمر بن عبدالعزیز دے تابعی اے، سالم بن عبداللہ دے تابعی اے، امام زہری دے تابعی اے، امام عطا دے تابعی اے، ابو قلابہ دے تابعی اے۔ تہ اے تابعیانی رایا ہمیش کہ ہما کری کہ شروع بیتہ تکبیر، نمازیاں کڑو بیگی۔ آہاں گوشتہ پچے کہ تکبیر مقصد ہمیش کہ نی نماز پلوا گوانک بیگئے، اللہ حکم بیگئے، تہ اللہ حکم ہرچی جلدی قبول کنے، ہرچی جلدی تیار بیئے جوانے۔ تہ اے ٹوک آتکی ایں کتاب الاستذکار۔ الاستذکار لکھوخیں ابن عبد البر کہ آ مالکی مذہب یک امامے، آہیا ہمے لکھدا کہ ہمے کل تابعیانی رایا ہمیشیں کہ تکبیر ہما کری شروع بیتہ کڑو بیگی۔ اے آتکی ایں کتاب الاستذکار اندرا جلد نمبر 1، صفحہ نمبر 312۔ اے تہ بیتہ یک رایا اے کہ تکبیر شروع آ گوں کڑو بیگی۔ رایا نمبر 2، يقوم المأموم عند سماع قول المؤذن حي على الصلاة۔ دومی رایا ہمیشیں کہ مؤذنا تکبیر لافا چوکے گوشتہ حي على الصلاة، گڈا کڑو بیگی، پیشا کڑو بیگی نہ۔ هو مشهور مذهب أبي حنيفة۔ اے کہ استیں تہ امام ابو حنیفہ مشہوریں مذہب ہمیشیں۔ یعنی امام ابو حنیفہ دومی روایت دے استاں، لیکن مشہوریں روایت ہمیشیں۔ روى أبو يوسف في الآثار، امام ابو یوسف کہ ابو حنیفہ رحمہ اللہ شاگردیں، آہیا روایت یکے آڑتہ وتی کتاب، کتاب نام کتاب الآثار، عن أبي حنيفة، آہیا ابو حنیفہ ژا روایت آڑتہ، عن طلحة، ابو حنیفہ طلحہ ژا اے روایت آڑتہ، عن إبراهيم النخعي، طلحہ اے روایت آڑتہ ابراہیم النخعی رحمہ اللہ ژا، أنه إذا قال المؤذن حي على الفلاح، اے روایت اندر آتکہ کہ چوکہ مؤذن آ تکبیر لافا گوشتہ حي على الفلاح، قام القوم في الصفوف، تہ گڈا مردمارا صفانی اندرا جکگی۔ اے آتکہ کتاب الاثار، ابو یوسف رحمہ اللہ کتابیں، صفحہ نمبر 19، جلد نمبر 1، صفحہ نمبر 19۔ تہ اے رایا بیتہ احناف ءِ۔ حنفی مذہب اندرا مشہوریں رایا ہمیشیں کہ ہمے وختا کڑو بیگی، حي على الصلاة، حي على الفلاح۔ چو ہمے لفظ اش کھدگاں نمازیاں گڈا کڑو بیاں، پیشا کڑو مویاں۔ تہ لیکن امام ظفر رحمہ اللہ کہ استیں امام ابو حنیفہ شاگردیں، آہیا اشی خلاف گوشتہ کہ ہما وختا کڑو بیگی نمازیاں را چوکہ مؤذنا گوشتہ قد قامت الصلاة۔ امام ظفر گوشگیں کہ پیشا تہ کڑو نہ بیگی، پر حی علی الصلاۃ، حی علی الفلاح لفظا دگوں کڑو بیگی نہ۔ گوشگیں کہ کڑو بیگی ہما ٹائما چو کہ مؤذنا گوشتہ قد قامت الصلاۃ، ہمے لفظا گوں کڑو بیگی۔ یعنی ابو حنیفہ رحمہ اللہ مشہور مذہب ہمیش ایں کہ حی علی الصلاۃ، حی علی الفلاح گڑا کڑو بیگی، لیکن یک روایت ہمے دے استیں کہ قد قامت الصلاۃ گوشتی ہمے ٹائما کڑو بیگی۔ باقی ابو حنیفہ رحمہ اللہ باروا یک دومی روایت آتکہ کہ امام محمد بن حسن الشیبانی رحمہ اللہ وتی کتاب، ہما کتاب نام کتاب الصلاۃ، آہی اندرا لکھدا کہ یک شخص آ پول کھدا ابو حنیفہ رحمۃ اللہ علیہ جا کہ اگر کسے نماز تکبیر کہ بیگیں، شروع آ کڑو بی، تکبیر شروع بی تہ نمازی کڑو بی تہ چے حکم ہے؟ تہ فرمائتے لا حرج، فرمائتے کوئی حرج نہیں، ہمے ٹائم آدے کڑو بیگ جائز ہیں۔ اگر دی گھٹ تو پول کھدی، اگر کسے کہ پیشا کڑو نہ بیگیں، حی علی الصلاۃ، حی علی الفلاح لفظاں گوں کڑو بیگیں تہ ہمشی حکم چے ہیں؟ تہ ابو حنیفہ رحمہ اللہ فرمائتے لا حرج، ہمشی آمد کوئی حرج نہیں، ہمے دے جائز ہیں۔ بہرحال، حنفی مذہب مشہور ہیں روایت ہمیش ایں کہ حی علی الصلاۃ، حی علی الفلاح لفظا گوں ہمے دا کڑو بیگی۔ رایہ نمبر 3، یقوم المأموم عند سماع قول المؤذن قد قامت الصلاۃ۔ سیمی رایہ ہمیش ایں کہ شروع آ دے کڑو بیگی نہ، حی علی الصلاۃ، حی علی الفلاح لفظانی اشکنگا گوں دے کڑو بیگی نہ، بلکہ چو کہ مؤذنا تکبیر لافا آتکو ہمے لفظ گوشتہ کہ قد قامت الصلاۃ، تہ گڈ نمازیاں کڑو بیگی۔ سیمی رایہ ہمیش ایں۔ هو قول انس بن مالک، ایک استیں تہ یک صحابی ہے، انس بن مالک رضی اللہ عنہ، آہی قول یا آہی روایت ہمیش ایں، فی روایت عنہ، یعنی آہی یک روایت ہمرگا آتکا۔ لیکن علماء کرام آ کہ بحث کھدا اے روایت سرا، تہ اے روایت صحیح ہیں سند یا گوں حضرت انس بن مالک رضی اللہ عنہ گرا نہ پجدا۔ یک ضعیف ہیں روایت ہے۔ یعنی ہمیں صحیح یا ثابت نہ کہ انس بن مالک رضی اللہ عنہ موقف یا رایہ ہمیش ایں۔ والحسن البصری، ہمے رنگا حسن بصری رحمت اللہ علیہ دے موقف ہمیش ایں کہ ہمے وقتا کڑو بیگی چو کہ مؤذن گوشی قد قامت الصلاۃ۔ وابن سیرین، و ابن سیرین رحمہ اللہ موقف دے ہمیش ایں۔ وابن المبارک، امام عبداللہ بن مبارک رحمہ اللہ موقف دے ہمیش ایں کہ قد قامت الصلاۃ لفظا گوں کڑو بیگی۔ و زفر، ہمے رنگا امام ابو حنیفہ شاگرداں جا حضرت امام زفر رحمہ اللہ دے موقف ہمیش ایں کہ قد قامت الصلاۃ چو اشکدہ نمازیاں گڈ کڑو بیاں۔ و اسحاق، و ہمے رنگا امام اسحاق رایہ دے ہمیش ایں کہ ہمے ٹائما کڑو بیگی۔ و مذہب احمد، و ائمہ مجتہدین آ جا، ائمہ اربعہ جا، امام احمد بن حنبل رحمہ اللہ مذہب دے ہمیش ایں کہ چو مؤذنا گوشتہ قد قامت الصلاۃ گڈ کڑو بیگی، پیشا کڑو بیگی نہ۔ چارمی رایہ القیام عند الانتہاء من الاقامہ۔ چارمی رایہ ہمیش ایں کہ پیشا اصل کڑو بیگی چنہ، چو کہ تکبیر یا بارگی یا پورا بیتہ آخری لفظ گوشجی تھی گڈ جماعتیاں کڑو بیگی۔ وهو مشہور مذہب الامام الشافعی، ایک استیں تہ امام شافعی مشہور مذہب ہیں۔ امام شافعی اشی علاوہ دومی رایہ دے استاں، لیکن مشہور رایہ ہمیش ایں امام شافعی رحمۃ اللہ علیہ، امام شافعی مذہب ہمیش ایں کہ چو کہ مؤذنا یک بارگی تکبیر الفاظ پورا کھدگاں، گڈ جماعتیاں کڑو بیگی، پیشا کڑو بیگی نہ۔ اے باروا لکھدہ، امام شافعی مذہب باروا لکھدہ امام نووی رحمہ اللہ، شرف الدین النووی، کہ آ وھدے امام شافعی ءِ مقلد ءَ یک مزن امامے ءَ، آہی ءَ اے باروا لکھتہ کہ امام شافعی رائے ہمیش ایں کہ چوکہ تکبیر پورا بیثہ گڈا کھڑو بیگی۔ امام نووی ءَ اے ٹوک لکھتہ ہما کتاب ءِ نام المجموع، شرح المہذب، جلد نمبر 3، صفحہ نمبر 253۔ پنچمی رایا، لیس للقیام وقت محدد، کہ کڑو بیگ ءِ وقت مقرر کھدیا نہ، شریعت ءَ ہوا مقرر نہ ہوتا کہ تاں ٹیما کڑو بیے، شروع ءَ مکڑو بیے یا درمیان ءَ مکڑو بیے یا آخر ءَ مکڑو بیے یا تاں لفظ چکا کڑو بیے، یعنی حدیث لافا نبی صلی اللہ علیہ وسلم ءِ کوئی ہمرگیں واضحیں فرمان ہچی نیاتکئی۔ تہ ہمے وجہ ءَ ژا نی اے سیمی رایا ہمرگا پیدا گئیں، وقت کہ مقرر نہ ایں، تہ کڑو بیگ ءِ کوئی وقت نیست ایں۔ بل یجوز للمصلی القیام فی اول الاقامہ، بلکہ نمازی واسطہ پہ جائز ایں کہ تکبیر شروع بیثہ کڑو بی، او اثناءها، یا تکبیر درمیانا نیاما کوئی وقت یا کڑو بی، او آخرها، یا تکبیر پورا بی گڈا کڑو بی آخرا ما۔ اے مذہب کہ استیں، وهو مذهب المالکیہ، اے امام مالک رحمہ اللہ مذہب ایں، و جماعت من السلف، و دومی دے پیشی گوستگیں بزرگاں ژا یک گروہے مذہب ہمش ایں۔ اے باروا امام مالک رحمہ اللہ فتوی و فیصلہ آتکہ، آ کتاب نام الموطأ للامام مالک۔ موطأ مشہوریں کتاب حدیث ہے، امام مالک رحمہ اللہ ہمے کتاب لکھدا۔ ہمے کتاب اندرا امام مالک ہمرگا لکھدا کہ ہر وقت کہ کڑو بیثہ جائز ایں، شروع آما، نیام آما، آخر آما۔ اے کتاب الصلاۃ، موطأ لافا کتاب الصلاۃ، باب ما جاء فی النداء، صفحہ نمبر 321۔ تہ نی مسئلہ ہمیشیں اے سلسلہ کہ یکے تہ ہما ایں کہ اصل آں فیصلہ بیثہ، حدیثا فیصلہ کھدا کہ پیش امام پیشا اوٹیں، تہ گڈا تکبیر شروع آ پدر بیثہ تہ شروع آ کڑو بیگی، تکبیر نیاما کڑو بیثہ تہ اتکو پدر بیثہ تہ نیاما کڑو بیگی، اگر تکبیر آخرا ما پدر بیثہ تہ آخرا ما کڑو بیگی۔ ہمشی باروا کوئی لفظ چکا یا کوئی خاصیں وقت مقرر نہ، صرف پیش امام گندگا گوں اواری آ کڑو بیگی۔ اگر پیش امام پیشا اوٹیں، گڑا تکبیر گوشگا گوں پدر بیگیں۔ تہ چوکہ پدر بیثہ ہمے ٹیما کڑو بیگی۔ باقی اگر پیش امام پیشا مسجد اندریں جماعتی گندگاں تی، تہ نی حکم ہمے پنچ حکم ایں۔ یکے ہمے حکم ایں کہ شروع آ مکڑو بی۔ تو اے کہ استیں، بازیں تابعین، چوکہ حضرت عمر بن عبدالعزیز وغیرہ، دومیانی ہمے رائے ایں۔ دومی ہمیش ایں کہ چوکہ مؤذنا حی علی الصلاۃ، حی علی الفلاح گوشتہ گڈا کڑو بیگی۔ اے احناف مذہب فیصلہ ایں۔ گڑتو سیمی رائے ہمیش ایں کہ چوکہ قد قامت الصلاۃ مؤذنا گوشتہ گڈا کڑو بیگی۔ اے کہ استیں تہ حسن بصری و ابن سیرین، ابن مبارک، ہمیشانی و امام احمد بن حنبل مذہب ایں۔ چارمی ہمیش ایں کہ، چارمی ہمیش ایں کہ آخرا ما بالکل چوکہ تکبیر پورا کھدے گڈا کڑو بی۔ اے امام شافعی مذہب ایں۔ تہ اے بیتگاں چار مذہباں کہ شروع آ مکڑو بیگی، حی علی الصلاۃ گوشگ ٹیما کڑو بیگی، قد قامت الصلاۃ گوشگ ٹیما کڑو بیگی، و تکبیر آخرا مکڑو بیگی۔ اے بیتگاں چار رایا۔ تو پنچمی رایا امام مالک ئیگیں کہ اشی ٹیم مقرر نہ، ہر وقت کہ جماعتی آر سہولت بی، تنبل بیثی، گڈا شروع آ مکڑو بی، یا نیاما کڑو بی، یا آخرا مکڑو بی۔ چوکہ شریعتا ہوا اے ہمے رنگا کھلیائی ءَ اشتہ، کوئی پوائنٹے چکا، کوئی نقطہ چکا، کوئی حرفے چکا، کوئی لفظے چکا پابند نہ ہوتی، تو مار دے پابند نہ کنگی۔ امام مالک رحمہ اللہ فرمانے کہ مار دے ہمے رنگا آزادی ءَ الگی کہ ہر ٹیمے کسے ہر وقتے کھڑو بی۔ تو اے پنچ رائے آژ ءَ اکثر علماء راجح قرار داتا امام مالک رحمہ اللہ فتویٰ کہ ہر وقتے کھڑو بیتا جائز ہیں، کوئی پابندی نیستنی۔ بہرحال، اے مسئلہ اشیں کہ اگر کسے اصل شروع آژ کھڑو بیتا، تہ اے دے کئی تابعین رحمہم اللہ مذہب سرا عملہ کنگے، اشی ہر کوئی اعتراض نیست۔ نی کہ شروع آژ اصل کھڑو بیتا، تہ پدی مردم ہمائی پلوا ڈہراں چو گندگیں نگاہے آ گوں گندنتی کہ اے تھانکا ہمے ٹیما کھڑو بیتا، ہمے ٹیما تہ کھڑو بیگی نیا۔ ہمے اعتراض غلط ہیں۔ چے کہ اے دے کئی تابعین فتویٰ سرا عملہ کنگے۔ دومی اگر یکے آ داں کو نشتہ حی علی الصلاۃ، حی علی الفلاح ٹیما کھڑو بیتا، تہ کسے ہمشی آ چو گندگیں نگاہے گوں واجہ نہ کہ چونی نا کھڑو نوی گئے۔ ہمے اعتراض دے غلط ہیں۔ پچے کہ ہمے امام ابو حنیفہ مذہب ہیں کہ ہمے ٹیما کھڑو بیگی۔ اگر ہمے شروع آ کھڑو نوی تھا، ہمے ٹیما کھڑو بیگئے، تہ آہی آر دے یک مجتہد قول گوریں، ودی وٹا جو ہمشی آ ٹاہگا نہ، ہمے دے قابل اعتراض نہ۔ اگر کہ کسے آ قد قامت الصلاۃ اشکو کھڑو بیتا، پیشا کھڑو نوی تھا، تہ ہمشی آر دے اعتراض نیست۔ اگر کہ کسے آ، پچے کہ ہمے امام احمد بن حنبل مذہب سرا عملہ کریں، اگر کسے آ بالکل پیشا کھڑو نوی تھا، آخرا مہ کھڑو بیتا، تہ اے دے قابل اعتراض نہ۔ مردم چو زہرنی آہی وٹا واجہ نہ چینڈا بیتے نہ کھڑو نوی گئے۔ تو پچے کہ آہی آرا ہمے ٹوک چکا یک مجتہد قول گوریں، آں دے بلا وجہ نشتی یا نہ، آ ہمے مجتہد قول سرا عملہ کنگے۔ کل اقوال تہ اجتہادی اقوالاں، کوئی حدیث تہ نیا کہ یک یار مردم اعتراض آ کنت، ہمے عمل کل قابل اعتراض نیا۔ ہر کسے ہمانگا کہ کھدی آ جائز ہیں۔ پچے کہ امام مالک ءِ دو فیصلہ ہمشیں، ہر کسے ہر ٹائم آ کھڑو بیتا، ہمے جائز ہیں۔ تو زیادہ راجحیں قول ہمشیں، ہر ٹائم آ کسے کھڑو بیتا، تکبیر شروع بیتا، شروع آ کھڑو بیتا یا درمیان آ کھڑو بیتا یا آخر آ کھڑو بیتا، ہمیشاں جو کوئی یکے دے قابل اعتراض نہ، ہمے کل صحیح ہیں، غلط صرف ہما ہے کہ اعتراض آ کنت۔ ہر کسے آ اعتراض کو ہما غلط ہیں، اعتراض نہ کو صحیح، تو ہما صحیح ہیں۔ امید است کہ اے مسئلہ واضح بیتا۔ اللہ تعالیٰ نیکیں عملانی توفیق عطا فرمائنی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔